السلام عليكم، لاباس عليكم اصدقائي خوتي عائلتي الثانيه ديال اليوتيوب. مرحبا بكم في فيديو جديد، نتمنى تكون بخير وعلى خير. هذا النهار غادي نقدم لكم طاجين ديال البطاطا والزيتون والدجاج والخبز ديال الزرع ديال الدار. خليكم معايا تفرجوا حتى الاخير ونتمنى يعجبكم الفيديو. Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais vous présenter un tagine marocain au poulet, pommes de terre et olives, aussi du pain complet. J'espère que vous allez aimer cette vidéo. N'oubliez pas de liker et abonner pour profiter plus des recettes. Et merci. Maintenant, on commence par couper l'oignon. N'akhdou bsla nqtouha. كما كتشوفوا في الفيديو، on coupe l'oignon en petits carreaux comme vous voyez sur la vidéo. Moi j'utilise un tagine, si vous l'avez pas vous pouvez utiliser un casserole ou comme vous voulez. Une remarque, j'utilise pas le tagine directement sur le feu, je mets au-dessous une poêle. طاجين انا ما تنديروش مباشره على العافيه باش ما يتحرقش، كندير مقله ديال الحشره ثقيله عاد كنديرو. ماتنو جو مي البولي، كندير الدجاج ديالي، كندير عليه شويه القزقز. جو مي دو كورياند اشي، ويل دوليف، جو مي بوافر، كركما اي جينجمبر. نوبليي با دو سيل اي جي مي اوسي دو لاي اون بودر. تنضيف القزبر اللي قطعته رقيق وزيت الزيتون والعطرية الملحة والابزار والسكنجبير والزعفران. Je prends une salade à part, je mets le coriandre, huile d'olive et les épices, un peu de sel, curcuma, poivre, gingembre et de l'ail en poudre. كناخد شبانية كندير فيها قزبر مقطع والعطرية الثومة ثوما حبوب والملحة والإبزار والزعفران والسكنجبير. كنخلط هاد العطرية مزيان ومن بعد كنضيف عليهم البطاطا. جو ميلونج لي زيبيس أبخي جو راجوت لي بوم دو تيغ كو جي لي إبيشي إي كوبي. تنزيد البطاطا على داك العطرية وكنخلطها مزيان. كنخلط داك البطاطا مزيان مع العطرية ومن بعد غادي نصفها في الطاجين فوق الحيمه ديالي. ابري جي مي لي بوم دو تير سور لو بولي كوم فو فوايي لا. اجوت ان بيتي فير دو اي جو دي ليس كوير. ابري 45 مينوت سي بري. اجوت لي زوليف فير نضيف نص كاس ديال الماء ونخليه يطيب. Et voilà, le tagine est prêt. En attendant que le tagine sera cuit, je prépare du pain. Voilà, ma table de tagine diali. Hadi n'oujet ma'akom le khobz le daqiq le kamil. Maintenant, khallikom ma'al maqadir. Pour du pain, on a besoin d'un kilo de la farine complète. 2 cuillères à café de la levure boulangère, 2 cuillères à café du sel, 1 cuillère à café du sucre en poudre. تندير كيلو ديال الدقيق الكامل، كنضيف عليه جوج معالق ديال الملح، معلقة ديال السكر سنيدة، وكنضيف عليه الخميرة حبيبات جوج معالق ونص. تنستعملو معلقة صغيرة ديال القهوة. أنا غادي نعجن في العجانة، لي ما عندوش في العجانة يقدر يعجن بيديه. وتنضيف جوج معلقات ديال زيت الزيتون. جو أجوت دو كويير أسوب دو ويل دوليف. جو بخون de l'eau tiède pour mélanger. Tanard de madafi, parce que nous allons
ندير هذيك الغطاية باش ما يطيقليش الطحين، وكنبقى نضيف في الماء شوية بشوية حتى نحصل على عجين متجانس. Je rajoute de l'eau tiède petit à petit jusqu'à obtenir une pâte. Avant de commencer à mélanger, il faut laisser un peu de farine. On aura besoin après. Vous allez voir sur la vidéo. قبل ما نخلطو كنخليو شوية ديال الطحين باش نقرصو بيه. Après avoir une pâte homogène, on prend 2 cuillères à soupe d'huile végétale, on le met. Après, on le laisse reposer 2 heures. Après que la pâte a augmenté de volume, on le prend et on le coupe et on essaye de faire des pains ronds comme vous voyez sur la vidéo. بعد ما خمرات العجينة وضعف الحجم ديالها كنقطعوها، من بعد كنكبروها وكنحاولو نديرو خبيزات صغيرين قادين ومدورين كيف ما كتشوفو في الفيديو، ومن بعد كنقرصوهم. Après former le pain, on le laisse reposer 30 minutes. بعد ما قرصنا الخبز غادي نخليوه يخمر عاوتاني. On le met au four qui est préchauffé à 180 degrés. On n'allume que en bas et on allume en haut pour les dorer. Et voilà, mon pain est prêt maintenant.